جیکب آباد تھانہ صدر پچوہا پھاٹک ءِ نزیک سلاہ بندیں ملزماں یک مردمے یرغمال جوڑ کتگ ءُ موٹر سائیکل دزی کتگ ءُ زر ہم لٹ ءُ پل کتگ۔ ویل ءِ ہلاپ مہلوک ءَ جمالی پھاٹک ءَ زہرشانی درشان کتگ، پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ جیکب آباد تھانہ صدر پچوہا پھاٹک ءِ نزیک سلاہ بندیں ملزماں یک مردمے یرغمال جوڑ کتگ ءُ موٹر سائیکل دزی کتگ ءُ زر ہم لٹ ءُ پل کتگ۔ ویل ءِ ہلاپ مہلوک ءَ جمالی پھاٹک ءَ زہرشانی درشان کتگ، پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ بالکل، کسے جیکب آباد تھانہ صدر علاقہ ءِ پیچو پھاٹک لاگا کسے نامعلوم مسلح ڈاکواں یک شہری کسے موٹر سائیکل، قیمتی سامان، موبائل ءَ گواری ہما لٹ پل کنگا خراب کسے ہما مسلح ڈاکو فرار بھی شدن۔ جنیں کہ ہما شہری کسے مزنیں تعداد ءَ ہما کسے جمالی پھاٹک سرا کسے ننداک کسے ہما کسے شدید احتجاج مظاہرہ کسے ما کسے وتی قیمتی سامان کسے لٹ پلام کسے ہما ماری پھلجی اور ہما ڈاکو پھلو رہا آسانی ہے، لیکن پولیس کسے کوئی جوانے وڑے کسے اقدامات نہ زیرگے۔ حالانکہ پہلی کسے امن و امان صورتحال بدتر تہ بدتر بھی ششرین جیکب آباد ہے، لیکن پولیس ہمائی باوجود کسے شہری گوشگا تماشائی کسے کردار کھلیانی میں گوشگا اعلیٰ حکام ءَ مطالبہ کتگ کہ مئے لٹ پل بیتیں سامان ءِ، موبائل، پیسہ کسے واپس کناں۔ اے ملوث ہما ڈکیتی ءَ ملزمان گرفتار کنیں، عبرتناک سزا دیاں تاکہ آئندہ کسے ہمے تریں ویل پیش نہ بے۔ جی بانو۔ باز باز منتوار۔